نڀاڳي کي چان تعويذات ٿو پياريان. هيڏيون سال منهنجو دشمن پوء به مون کي پنهنجي ڪنوار ٿو سمجهي. هي پيندو تڏهن خبر پوندس. بنتر ٻوڙي. نڀاڳا سڄو ڏينهن کائڻ پيئڻ جي پويان، نه ڪم نه ڪار. ڪم ڪار ته ڪري ڇڏيو آ، چئين ته مان ڀلا فرش کي چٽڻ شروع ڪيان. جنهن مهل ڏس تنهن مهل چانهه تيار ڪري ٿو ويٺو پيئين. نه نه، هي چانهه مان پاڻ لاء تيار نه ڪئي آ، بلور چيو ان جي لاء تيار ڪيو ٿو وڃان. هي ڏي چانهه مون کي، بلور ڪو ڀوتار آ ڇا جو ان لاء چانهه ٿو ٺاهي وڃي. نه نه نه، اها چانهه نه پيجانء، مان تنهنجي لاء خاص چانهه تيار ٿو ڪيان، اها مون بلور لاء تيار ڪئي آ. بلور هاڻي خاص چانهه پيئندو، باقي اسان نه. هل هاڻي هل. هڻائي نه وري پادر، بلور کي ديڳڙو ڌوئاري وڃي پيئاريس. مري ويو موچارا، جيڪا چانهه مان هن کي پيارڻ پئي چاهي، اها اڃا اندر پئي آ. هي بلور وارو ڀاڱو پي وئي. مون سان نفرت ته ڪندي هئي، وري نفرت جي تعويذاري چانهه به پي وئي.